تنحنا النملخو እግዚአብሔር نسو عبين مفرهن سناين أملاخي كبرن قويتانا يخون مقود كم زلو يرد أن الله كن እግዚአብሔር حقازينا ندقافينا نمو أجونا مقود كذكر كله توم نويح عمتات زسمعهم زي باللوم أب كونتينر تعات يوم سلقوي تا يسوس كريستوس نعمتات تأثيرهم زأسرو زلون نعومي زذكرمو I think كم تيب كتقمنا نتمقوت كنرسعينا أب كونتينر تعات يخاون نقوي تا مسعبن مقلقالنا اللومو نزي مقوت نرسعيو الشي كبرنا أملاخنا يخون لما أنتي نريو حساب نتعمي حتير زخوانا جيزي كنزارب تدا أخيلنا نتعمل اختحزنا أن تدا أخيدنا ودينا لنا مالتي أرأستنا ملكوتاوي حدش نجر كجبريو زبليو نتعنتوي تسبحوي جمر زبلا تسباخي كقصلا يزبلا لكاتم بيتاوي تملختي أني رامو كلنا مصحف قدوسنا زحازنا أبتنبيت إسياس معرف 4 كابتا تقص 10 شمونت كم زبل صحف نركب مسجيزي ناتي قدم زنبرة أي تذكروا نتنايت أنت خاء أي تحسبوا ها أنه ها حدش نجر كجبري حجي تبقل الليل أي تلالي واندو يخوم أوه مجدي أبرخا ها وحيز دما أمدر بدا كجبري نهز بيت حرية من تخستي ما يبرخا وحيزون أمدر بدا كهبي مو ها انسسا مرور انو خاريان سجنن كخبرونيم اسرانا حدن اتنا عايز دكون كو حزبي مسغاناي كزنتو ايو كبرنا املاخنا يخون اسياس نزي تنبيت زي كزاربو خلو قدمي 150 عامات حزب إسرائيل أتصبيكم تدا سمعكم من خد قراميكم قدمي 150 عامات حزب إسرائيل أبزي بوتا نايمركو كأتو خلو زنبيو زلو تنبيتيو إسياس أبشو عتميتي قدمي لدتا كريستوس كوينو نزي تنبيت زي كنبيو خلو إسرائيل أبتحتي مركو بابلون كتعطو زحلمي نبرن زرعيوناي نبرن حدا سبقنا ريو حالمو تراي زي كونا خا قالاتو أوتيو دما تنبيت تنبيو حجي كونا ليلو قناخه نايك أدم أي تذكرو يبلالوك زيابهير يهودا إذن بيلهم زلوا نايت أنت دما أي تحسوي بلا لوك زيابهير إنه أنت أيدا حدش نجر كجبريه يزبل زلوا درودو تبقول الله مو أي تللي واندي هم يلوم زيابهير كبرنا أملاخنا يخون مئتين 50 عامات 7 عامات ملو أمركو خاتوية أزي 7 زي توديوس نوغوس كيروس بحال حزب إسرائيل كيدون أبعدهم بيت مقدس روحي لخصدوم سي أزخلو زسي قدمي 150 لعليون عامتاتيو إسياس رئيوه نوغوس كيروس كيمت أخلو إسياس سنبيو كم زنا يلومينا زلو دفار نبينا يكونن أبدي زي إلكشن كون كله تنبيت سنبه زياب هير يصورنا كيروس كيمت أخلو
أقدموا ريوه سلازي تهزبين أبتمركو خاطو خلو نزق على زي حزي خاطو مالتي كبرنا أملاخنا يخون عنتو إسلا زنببلنا حوي تسفي أبتي معرف حدا كاب حدا كساب شوعات زلون تدارينا يو اكزيابيهر نهزبو زلو فقري يقلص كاب شمونتك عسرت سلسة زلو دما هزبي عوراي تخونني كسرح كلخو تأمتني رأيني سليد ما مسكر قوم يلو اكزيابيهر نهزبو مبصعيات كأتو يدل اكزيابيهر كتصليلنا انت دارينا يو خاب عسرت ربعته كساعة عسران حدن دما أنا نتنقص بابلون زبهال كي ترفع نعو كفر ديبلهم أمود دعتا أنت داري إذا يودما سق أي تبولو يبلهم 4 سلسن كود خلو بايدا نعين اكزيابير تصوعني نسحا دليو ناتي محرت نافقو قزكم ناباي ملسو تصوعني سق أي تبولو يلو اكزيابير يزاربهم مبار يعقوب إسرائيل أنا فتيرك سريحك دماء دوكينك دماء intentionally إخزيابير نسرائيل دوكينوي سريحو دماء كبرنا أملاخنا يخون intentional دماء كمزيلوه أنا تبجك كأمو أي تفرح كبرنا أملاخنا يخون تبجك كأمو انتهي تخون أي تفرح بسم كان تايجبر كوا صوّع كوا نسخنا يمني خا ناتيخا نايمانم أيكون كان إلو إكزيابير كبرنا أملاخنا يخون كله بالدهوتات أنت حلف كاسي أنا نعاقا حنسان نحوارون أفكركاي حنسان نحوارون أفكر معيني بلوس قينكا رخيبكاي موغوسكا أبل علي أفسيسي نايكزيابير فقري موداتا يبلون نحناس لازفكرنا كوي كونن حواتي اكزيابير بعلو اتي انيشيشن كاب اكزيابير يتبقسو فقرني أملاخ زل ألماو زخونه مستير زي طفء زي برس زخونه اتفقري مبقسيو اكزيابير بعلو دا أسل زخونه نبر دك أسبات لازفكرو أيكونن كبرنا أملاخنا يخون مو زيابير نتنايك أدم أي تحسبو نتنايك أنتي نتنايك أدم أنتي تكبري لوم نتنايك أدم أي تذكرو نتنايك أنت دما أي تحسبو بزح جزء السب أبتنايك أدم زنبرو منفساوي هوت أبتقدم زنبرو نايت صلوت هوت أبتقدم زنبرو نايك الأملاخ مبلع هوت أبتقدم زنبرو حبرت مسقويتا إيو ززارب زبزح جزء أيوة تقدم زنبرن عواتبل أبصرح علم سرح انت داني روخا أيوة تقدم ليت بملئتا بصلوت نقحنا نحضر كلنا أيوة 5 لومي تيك توك توك كيبلنا يبل مالتي أيوة تقدم حواتي حدا نقر له خزارب نايت مالز نبرنا يو تاريخنا ودكتنا كخوني خل عوتنا كخوني خل نصباح وحسنات كخون أي كألنيو صباح نايك زيابير سلزخونت كبرنا أملاخنا يخون صباح ناي منيا نايك زيابير يا تاسواي صباح نايك زيابير سلزخونت تناب كدمين زلوا عمتات ونجينا أبقص مدري زي متى زلوا حدش نجار كجبريه نتقدم أي تذكروا نتنايت أنتي أي تحسبوا أوه كم مدري قبسي زوج عنك زيابير أيوة أملاخ بحيال كل صمو بزرقحت إيدو جيرو حرا أوتينا الناقي فنا إلكمسي أبتنايك أدم تراي أي تزاربو أي تحسبو بزعبا إيرترا بزح تنبيتات سمعنا لنا مش حكي لنا ليه لنا بزح تنبيتات سمعنا لنا بزخونه خوينو جنا إكزيابير أمدري إيرترا صباح حدش نجار كجبري كنا تحتينا كنا ننبه إكزيابير بقالون بمنفسون زبالو رئينا إنا ننبه
أنا حدش نجر كجبرين تدعيلو እግዚአብሔር ነገራት زأرجو زتبلا شو زرسحون زودقون استسبابرون كم زيلو رئي كونن أزنا فلت أخلو እግዚአብሔር جنا نايلوت عملاخ سلزخونه ነገራት ክልውጥ ዝኽእል ኣብ ኢሉ ስለዝኾነ እግዚአብሔር ጽባሕ ሓድሽ ነገር ክገብር ኢሉ እግዚአብሔር ይዛረብ ክብርና አምላኽና ይኹን መጽሐፍ ቅዱስና ክዛረብ ከሎ ከምዚ ኢልሎ ኣቲ ምድሪ ኢልዋ ዘማራይ ኣብ ቅድምቲ ነኻውሕ ናብ ቀላያት ኢልዋ نعرض ما نبعين ما يزلوت እግዚአብሔር ኣብ ቅድሚው እንታይ ግበሪ አንቀጥቅጥይልዋ ከውሕዝ ኾነ ነገር እግዚአብሔር ናብ ቀላይ ክልውጦ ምዃነ አሚን እዩ ዘይመስል ዝመስል ነገር ነቲ ኢምፖሲብል ዝበሃል ነገር ፖሲብል ክገብሮ ከም ዝኽእል ፈሊጡ እግዚአብሔር ኣነ ሓድሽ ነገር ክገብር ዝብል ዘሎ ስሙ ንዘለዓለም ዝተባረኸ ይኹን أمبر أب صباح آتيو زنبه بزحيو أب صباح آتيو ززارب بزحيو أب صباح آتي بلان زود بزحيو صباح جنا نايت فكاري كونه نايت استفكروا اللي كونه صباح نايت هندسي نايت مدابي كونه نايمل أختونا يكونه صباح صباح ناي فترة يكونه صباح ناي بينو ناي إجزياب هيريا نايت بينو فتار زخون العل إجزياب هيريا بايزوي إجزياب هير العلاو مخانو أبقت مدرد ما نسو لعلو كل مخانون مدري تزويرات خيد ما باتي ملكوت سخون እግዚአብሔር مخانون تدافريتنا عارفنا ينها النبر فرات يلن سقات يلن ጭንቀት يلن مطرطار يلن سنفنا يلن كبرنا أملاخنا يخون كلنا نفلتو تاريخ أبكالاي نقص معرف شدشته كمون معرف شوعته النريو تاريخ الله أتي زقرم نقر أتي زمن كذكر كله أب عين أب حسابك بأمرخا كتقبلو زيت خل هم تزقات أمر لقواني مصحف قدس كزارب كله بين هداد استبحله نقوسني أصور نحنت سماريا تبهال كتما نا إسرائيل مزيو كم زخببا مصحف قدس يزارب كبيبو أتراي زي كونسي أسبيبو الله دما أسبيبو الله أتراي زي كونسي بتمت دما توقع أتامدري كمت ما يزتل على أديتات ندكن أبسيلن كبل علو أبز جمرالو أواني نيرو أبعدنا تاني مودة حنتا أد شكينا كبيسة تباهيلا نولادا دما شكينا تلون تدعيلنا يا حدقا دما تدع أوريدوا ختعبيو دما دحردا زي كعلت أتحنت خد قبرات خد انتايا أبيت خرسيان كيدا نجوه سب كيمس أخلو أقدمو سب نبتي بوتا خي وحز أخلو نتهز أنا بيت خرسيان دربيات أتخيد إذا نديت هتكنا كميز بلاج أكاناتين كنبل نخلينا أتي كبدت نايتش إنك جنا تميت زمصو سببا زمصو مرت زمصو ينيرو بار أبزهم متزخون كاسي أنت هيك تدخل نودي بالعنايو نودي خنبل عمس بالناقنا حبي أطويلاتون نقص سنبدو زسنبدلو دما باتي زقات ما هم متسلزخونه إذا خلا سجبرا زلو هندسيا إذا نبي إلسا زبال كيت أفعله خبزة مدرزيا إذا مدرزيا بركة هيتركبنا يلوا بايزوي أماني نمدر نبركة نبر نمركب مخنيات هيكونني كبرني يسوع نايخون أملاخ أبو زلوا سب كريستوس أبوشتو زلوا سب نأملاخ زفره سب بأملاخ استسمي سب نأملاخ زصوع سب نجس مدري نمركم كوينو أيفلتني أب زمن التاريخ كله نبدأ حجون خونا يكلني كريستيان أماني نمدري نبرخاتي إذا سب إذا خيط أفعنا إذا مدرسي أي تبارخني أي له حاسبه نيلسا خطفوا فتينو إلسا أجنا أبيتو تقميتو نبرس كعويلكم أبيتو تقميتو نبرس واي أجهم سكت جموع أبيتو أنتي كوينو نبره
አቤቱ እንታይ ኮይን ነበረ ተቀሚጡ ነበረ ክብርና አምላኽና ይሁን ኤልሳ ሽዑ ከምዚሉ ምድሪ ጸቢብ ዋዶ ትሪ ለኹም እወ አቅላ ጸቢብ ዋዶ ትሪ ኣለኹም እወ ጥሜት ኮይኑ ዶ ትሪ ኣለኹም እወ እሞ ጽባሕሲ እግዚአብሔር ከምዚ ይብላሎ ኢልዎም እንታይ ይብላሎ ብስራት አለኒ ሓጎስ ቃል ሓጎስ አለኒ እዚ ትሪእዎ ዘለኹም ታሪኽ ብዛዕባ ኤርትራ እኳ ዝንበብ ዘለኹም እዚ ሎሚ ትሪእዎ ዘለኹም ታሪኽ ጽባሕ ሓድሽ ነገር ክኸውን እዩ ዘይትጸበኹሞ ነገር እግዚአብሔር ድንገት ተአምራት ክገብር ኢልዎም ክብርና አምላኽና ይሁን እግዚአብሔር ድንገት ተአምራት ክገብር እዩ እግዚአብሔር ሲ አመጻጹ ራይንዶ ሓደ ነገር ንኽነግረኩም እግዚአብሔር አመጻጹሲ ከም ሰብ ነይሩ እንተዝኸውን ነይሩ በዝሎን ተበሎኻሲ በዝህ ደበኽ ትብሎ ሚልና ኮይም ዘመርና ነርና ናይ እግዚአብሔር አመጻጻ ድንገት እዩ አምላኽ ክሰርሕ ከሎ ድማ ኣብ ጊዜኡ ዳእምበር ኣብ ጊዜ ሰብ ንሰብ ኣብ ግምት እቲ ኮነን እግዚአብሔር ስርሑ ዝሰርሕ አምላኽ በናይ ገዛእ ርእሱ ጊዜ ዝስወር አምላኽ እዩ ንዓና ክጥዕመና ኢና ዕለታት ንቆፅር ነገስታት ይመፁ ብዚ ምድሪ ነገስታት ድማ ይሓልፉ ሰባት ይመፁ ኣብዚ ምድሪ እዚ ሰባት ድማ ይሓልፉ ኣዝዮም ሩያት ዝበሃሉ ኣብ ገጽ ምድሪ ይውለዱ መሊሶም ድማ ይሓልፉ ንዘለዓለም ካብ ዙፋኑ ከይወረደ ጸኒዑ ዝነብር ግና ሓደ በይኑ እግዚአብሔር እዩ ንሱ ሓድሽ ነገር ክገብር ይኽብል ከሎ እግዚአብሔር ኣብ ጊዜኡ ዳእምበር ኣብ ጊዜ ሰብ ተመርኪሱ ኣይኮነን ክብርና አምላኽና ይሁን ዝረአ ነገር ዘየለ ሁሉ ይኽእል እዩ እግዚአብሔር ግና እንታይ ይብላሎ አምላኽ ከምዚ ይብላሎ ኢልዎም ከምዚ ሓደ ጊዜ ሲ ክዕልለኩም ኣብ ሓደ ጉባኤ ስታይ ኮይኑ እቲ ኣገልጋሊ ወፂኡ ጸሎት ይመርሕ ነይሩ ሕጂ እንዳጸለየ ከሎ ኣብዚ ጉባኤ ኢሉ ሓደ ሰብ የማናይ እግርኻ ዝተፈወስካ ኣለኻ ኢልዎ እግርኻ ተፈዊስካ ኣለኻ እሞ ተንስ ኢልዎ ንዓምፃእ ናብ ቅድሚት ምስክር ሃብ ኢልዎ እዚ ወዲ ኣስቅጥ ኣቢሉ ሽዑ ኣብ መወዳእታ ንዓንዶኻ ኢልዎ ኣይመፀን ፕሮግራም ክውዳእ ምስ በለ ሓደ ቀስ እንዳበለ መፅዩ ኣነ ተፈዊሶ ኣለኹ ኢልዎ ኣበይ ዳ እሞ ፀኒሕካ እዚ ኩሉ የማናይ እግሩ ዝተፈወሰ ሰብሲ ምፃእ እንዳበልኩስ ኣበይ ፀኒሕካ ኢልዎ ኣነ ኸ እሞ ፀጋመይቲ እግረየ እኮ ተፈዊሶ ኮይነ ኢልዎ ብኸምኡ እየ ዶንጌ ኢልዎ ሽዑ እቲ ዘገልግል ዝነበረ ድማ ኣይሓመቐን ችግር የለውም ኢልዎ የእግዚአብሔር ስራ ዘወርዋራ ነው ኢልዎ ኔማን ዝበልካዮ ንጸጋም ሓሊፍሎ ማለት ኢልዎ እግዚአብሔር ስሙ ይባረኽ ሃሌሉያ ክብሩ ንስሙ ይኹን ናይ እግዚአብሔር ኣሰራርሓ ዘወርዋራ ክኸውን ይኽእል እዩ ድንገት እንተዳ ኢሉ እግዚአብሔር ድንገት ማለት እዩ ፀሓይ ክትበርቕ እያ እንተዳ ኢሉ ፅባሕ ሕጂ ማንም ሰብ ዝኣምና የለን ሓቂ ሎሚ ምሸት ሲ ሰዓት 6 ፀሓይ ክትበርቕ እያ እንተ ዝብል ሲ ሰብ እንታይ እንበሎም ሲልኩም ጥዑይ ኣይኮነን ምሽ ሓቂ እግዚአብሔር ፅባሕ እንተዳ ኢሉ ግና ማለቱ ኮይኑ ፅባሕ ዝገብራ ጊዜ ሰብ ድማ ርኢ ይኮነን ንግዚኡ ኣሚኑ እግዚአብሔር ዝዛረብ ፅባሕ ኢልዎም ከምዛ ዕለት እዚኣ ኣብ ውሽጢ 24 ሰዓት ሎሚ እንድዒ ኤርትራ ጥራይ ትረኣየኒ ላ ብስእሊ ኣብዚ ስእሊ ሲ ብዛዕባ ዓድና ጥራይ ይረኣየኒ ኣሎ ብስምዒት ትዛረብ ዘለኹ ድማ ከይመስለኩም ንነዊሕ ዓመታት ኣብ ውሽጠይ ዝተቐመጠ እዩ ብዝኾነ ግን ፅባሕ ኢሉ እዚ ሕጂ ከቢሩ ትብልዎ ዘለኹም ኢልዎም መስፈር ሓርጅሲ ብሲቃል ክኸውን ኢልዎም ክልተ መስፈር ናይ ስጋም ድማ ብሲቃል ክኸውን ኢልዎም ይመስለና ኣነ ሓደ በዓል ስልጣን ከዓ እንታይ ኢልዎ እዚ ትብሎ ዘለኻሲ እግዚአብሔር ወላ ኣብ ሰማይ መሳኹት እንተዳ ኸፊቱስ ይኸውን ዶ ኢልዎ ሓበሻ ክኸውን ኣለዎ ምሽ ሓቂ ኮሚሉ ዝሓተተ ኦነስት ብለኩም ኣለኹ ሓበሻ ዝተራእይኒ ኣብቲ ሓላፍሲ ቅምጥ ኢሉ ሓበሻ እዩ ዝመስል ማለት እዩ ይኸውን ዶ ኢልዎ ክኸውን እንዲ ንስኻ ግን ኣይትበልዕኒ ኢኻ ኸው ኢልዎ ክትሪአ ኢኻ ብዓይንኻ ኢልዎ እረ እቲ ዝኣምን ሰብ ክበልዕ እዩ ኣምላኽ ፅባሕ ሓድሽ ነገር ክገብር እዩ ሓድሽ ነገር ክገብር እዩ ዝኣምን ኤርትራዊ ክበልዕ እዩ ዝኣምን ህዝቢ ክበልዕ እዩ ዝኣምን ዜጋ ክበልዕ እዩ። Yes.
كبرنا أملاخنا يخون نيسوس كبر يخونه እግዚአብሔር كم تنسو زتزاربو بقالو فتصيمو እግዚአብሔር استزاربو قال تفتصيمو اتي ኤልሳ ዝቦሎ ቃል ተፈጽሞ እግዚአብሔር ከመይገሩ ሁዶ ይነት ድራማ ንዑ ይዝምልከት አምላኽ እንደሕርዳአ ከምዚ ብላሎ ኢልካ ተነበን ተዳኢልካ ግና ምን ባይ ጥራይ ስራሕካ እንታይ ክብል ኢልካ ከምዚ በለ ተዳኢልካ ዝሞተ ሬሳ ሪኻሲ ህይወት ክለብስ ይበሎ ተዳኢሉ ዝነቐጻ ዓጻጽም ተሪኻ ትንፋስ ከአትወዩ ጅማውት ክኸደንዩ ስጋ ክለብስ ህያዋን ኮኔም ደው ክብል ኢልካ ትንበ እግዚአብሔር ስለዝበለ ስም ጎይታ استبارخ يخون بتعمي حدا تقسي كم ببالكم أمه قريبنا ينجهم نجهم كلنا مصحف قدسنا زحازنا اب مزمور 46 كنرينا እግዚአብሔር መለኮታዊ ሐድሽ ነገር ከገብሪ أب حدرنا እግዚአብሔር كم خجبري أب محبرنا እግዚአብሔር كم خجبري أب أجل قلوتنا እግዚአብሔር كم خجبري أب بيتنا እግዚአብሔር كم خجبري كل تشهن إسران شوعتن እግዚአብሔር نبيته يزجبر الله إلى أنا خمسكره نسخاتكم دماغ እግዚአብሔር حدش نجر جرو ليلكم دماغ مسكريهم كبر نسمو يخون كبري نسمو يخون እግዚአብሔር سناي مبار كلنا مزمور داويد 46 كنا نببينا رايوا بفلايتا كلتن سلسن كنا نبباينا سلازي مدرين تتقلبتت أخرانا معمق بحرين تتناوصو ماياتو انت هممن انت عفرن أخران بندروم انت انكتكتو نحناس عين فرهن إنا وحيزون ختم أملاخ نتقدس بوتا محدرة العل زحقس ربا الله أملاخ ما كلالو أيكتنا وصنيا كوجح كله أملاخ كرداي سمك زيابير يبارخ أبزي كلنا نريو بفلاي مزمور 46 بزح جزء سب ويد ما توم سكولارس نبلوم زي السماء معلوم نجوس ناي سوريا بعد سنة كريب نتا كتما بفلاي دما يرسالي مابزنا برات اللؤوان كبيبهم عقلا عصبيبهم لا أجنيهم لا كرايسيس أتيوا أبزنا برا أوان أبت تاريختي تذكرون دحرداهم كم دما نبعل هسكياس نجوسنا يهودا بمفرره بعل سناكريب يجنقوا مابزنا برا اللؤوان እግዚአብሔር መልአኹ ሰዲዱ አብ ሓንቲ ለይቲ 185 ሽሕ ዘአኽሉ መልአኽቲ ምስ ቀተለ እዚ ኩሉ ዚ ድራማ ዚ ምስተወደአ ዘመርት ነዝ መዝሙር ዚ ዘሚሮሞ አምላኽ ንዓና ምዕቆብን ኃይልን ስለዝኾነ ብጸበባ ድማ ፍጡን ረድኤት ስለዝኾነ ኢሉ ስለዚ ምድር እንታይ እንትኾነት ምድር እንታይ ትኾነት كبرنا أملاخنا يخون أخرانات أما كالبحر ولا أنت تحلو أنت تناوصوا نحنا أنتين خوننا نحنا أنتين خوننا اسكعولكم عين فرهننا ولا نحنا أنتين خوننا نحنا أنتين خوننا عين فرهننا سوري نحنا انتهي نخون دينا اي نفرهن اينا كتقرمو كما يلك قومي لن حسب كي مصيه كن እግዚአብሔር ይኸው ክሳሕ ጆቂ ምን ነው ክብርን ስሙ ይሁን እግዚአብሔር ነሱ ረዳኢ ደጋፊ አምላኽ كميجرو كحلفيو كمينيرو أتليتي بزي قدس እግዚአብሔር ግን አንተ ያገብሪው ከሕግዘናዩ ክረድ አናድማ ኢሎም ዘመርት ዘሚሮም እዚኦም ወርሺፕ ሊደርስ ነቱ ሁሉ ዝኸውን ዝነበረ ኣብቲ ቤተ መቅደስ ሪእሞዮም እንታይ ገይሮም ዘሚሮም ክብርና አምላኽና ይኹን እቲ ዝሓለፈዎ መከራ እቲ ዝሓለፈዎ ሽግር ክወግሕ ከሎ አምላኽ ክረዳ ይኽብል ከሎኮ
مدرين أبوق حتى عند خدت بومتن سلمات عند برتعيز خير حكي دق زخونة سلمات داون داتوت أتخيل أبزقنا هايلو እግዚአብሔር ከወግሕ ኮሎ እንታይ ክገብራዩ ከረዳይ ክብርና አምላኽና ይኹን እግዚአብሔር ረዳኢና እዩ እምበር ነትናይ ጠንቲ አይትዘክሩ ነትናይ ቀደም ድማ እንታይ ትግበሩ ነትናይ ቀደም አይትዘክሩ ነትናይ ጠንቲ ድማ እንታይ ትግበሩ አይትሕሰቡ እንሆ ሓድሽ ነገር ክገብር ክብርና አምላኽና ይኹን አምላኽ ኣብ ዘዳግም ምዕራፍ 1 زداقم معرف حدا كاب شدش شوعته مصحف قدوس كزاربنا خلو حزب اسرائيل سي ابكرن هوريب كم زمص امو ابكرن هوريب مسمصو دما خمس ترغاغو كومفورت زون كوينوم سي نحدا عمت ملو خمس تقمطو مصحف قدوس يزاربنا እግዚአብሔር ግና መጽዩ ነዞም ሰባት እዚኦም ኣብዚ ኸረንዚ ዝተቀመጥኩምሉ ሰለስተ ነገር ተዛሪቦም ሓደ ያኽለኩም ኢሎም እስከ ዓዊልኩም ያኽለና በሉ اسكي يأخلنا بلو اسكي يأخلكا بلو بتاعهم زلوا برك بلو يأخلكا بلو أبز خرا نزي زتقمتكم لو يأخلكم يلوم مغنياتو اتي بوتا كرن ناي هورب ازوم سبات زيهم رؤسهم تداليم يم حق أملاخ تقبلهم يم نرؤسهم دما أملخو تلاميدهم يم سلازن تحقوبر نيروهم كقعزو نيروهم بمسرته كاب مدر جبس خوات أخلو ناب مدر خن أنك أتود أمبري عب كرن هورب كومفورت زون تسمعوهم كدك أصن كوف كبلون أيقونن سلازك زيابير تايلوهم عب زخرن استقامتكم لون تاي جبركم انتاي خونكم يلوهم يأخلكم يلوهم عندك ناخه تقعزو يلوهم سالسايك اتهوخ يلوهم يأخلكم تقعزو اتهو نبي اتهو نابتي صبان معارن زوحز هاجر እግዚአብሔር ዝራእይ لهم ናብኡ እተውይልዎም ክብርን ኢየሱስና ይሁን ባይዘወይ ሓደ ጊዜኮ እቲ ኮምፎርት ዞን መሬት ሰላም ይዘብለና ምሽ ሐቂ ሰላም ዘየለ خلو ኮይና ሓደ ጊዜ ሰላም ንብል ነታ ርእስናሲ ንጥብራ ማለት እዩ እግዚአብሔር ግን እንታይ ይብለና ይሎልና እንተ ዳ ሐሲብና እግዚአብሔር ኣብዛ ሓለፈ ጊዜ ኣብ ዞባና እንተ ዳ ነርኩም ካሳንጋ ፓስተር እንታይ ይብለና ነይሩ نابتي زبرخه منفساو هيوت اندحردا خديب كوينكاسي اتقدماي بروسس بلنا نيرو ناتي زلخايو منفساوي هواهو مصلا يبل نيرو كبرنا املاخنا يخون نعو خي صلاخايو مريت سلامي زلو دحاني زلخو ابزن ناي 10 دقيق مصلاي سلامي زلخو انت دايلكا ناب فرق ساعات كتقصلاي تخلنيخا ابتا فرق ساعات اندحر تطويلكا ناب ساعات كتكيد اي تخلنيخا كبرنا أملاخنا يخون بار እግዚአብሔር حدش ነገር كجبر يقبل كله حزبو أبتي استقمتو سفرة تنسيو كقعزن كأتوز الله سفرة دما كأتون أملاخ يزارب الله أي تلالي واندو إلو እግዚአብሔር يعينتنا خفيتنا نتأملاخ أبقت مدري سقبرو زلو سرح برسيف كنقبرو كنتمتو كنستوعلو بود ما علامو نእግዚአብሔር مخبار ስለዝኾነ መጽሐፍ ቅዱስ ክዛረበና ኸሎ እቲ ንኽብረይ ዝደኮንኩ ህዝበይ ይጎይለ ኹርዳአንሎ ንኽብረይ ዝደኮንኩ ህዝበይ ግን እንታይ ክገብር እዩ ምስጋናይ ከዘንቱ እዩ ኢሉ ኣምላኽ ኢንቴንሽናሊ ንህዝቡ ከቐምጦ ወይ ድማ ክሰርሖ ኸሎ ዕላምኡ ንዕኡ ንምምስጋን እዩ بت أملاخ زجبرو حدش نجر بت أملاخ زجبرو صوري نجر بت أملاخ زجبرو زي تلمد نجر بازي حزبو تملسو نجزيابير نخمس جن أيوم مبار مصحف قدوس انتاي زبلنا ويتا يسوس كزارب كلسي ندك أمزامرتو نسخاتكم زيتو بالعو خالي بالعلة النيلوم سبام تسليلهم بالعي فقادة زلاخن نخجبر عيون تخجبره كفت سميلوم أزم سبالهم شعو نسخاتكم يلوم أوعق ساعات ما تصي جينا 4 ورحيل لنا لولكم هم تحصبيلوم مدرجنا تأمتوا أمو درون عاتير انتاي كوينا اللايلوم سعدي اللايلوم تنا إجزيابير رايت تايم سي كل جزءنا إجزيابير بايزوي
ጊዜ ዝበሃል ኣብ ገጽ ምድርሲ ንሰብ ቁጽሪ ተዋሂቦ ወደ ኣንበረ እግዚአብሔር ኣብ ዘለዓለምነት ይዝነብር ስለዚ እንታይ ዝብሎም ዘሎ እቲ ህዝብሲ ተዳሊሎ ልቡስ ኩሉ ጊዜ ተዳሊሎ ድሕርዳ ኸይዱ ክነግሮ ዝኽእል ኣካል እንተዳ መጽዩሲ እቲ ጊዜ ድሮ ምድሪ እንታይ ኮይናላ ኢልዎም ምድርሲ ንምንታይ ጻዕዳላ ኢልዎም ንዓጺድ እንታይ ኮይናላ ጻዕዳላ ክብርና ኣምላኽና ይኹን ስለዚ ኣምላኽ እንታይ ዝዛረብ ዘሎ ንእግዚአብሔር ነቲ ንሱ ዝገብሮ ሓድሽ ነገር ክቡር ነገር ነቲ ጽባሕ ኣብ ምድርና ኾነ ከም ቤተሰብ ኣብዛ ሃገር ዝኾነ ኣብ ቀርና ኣፍሪቃ ዝገብሮ ሓድሽ ነገር ንዕኡ ብምርኣይሲ ንኣምላኽ ምስጋና ውሬታ ክንህቦ እግዚአብሔር ይጽበየና እዩ እምበር መልእኽተይ ናብ መወዳእታ ገጸይ ቅድሚ ምኻደይ ሓደ ካብቲ ቃሉ ኣብኡ ተዛሪብዎ ዘሎ ትበቁላላ ትብላላኡ ክብርን ኢየሱስና ይኹን እንታይ ትኸውናላ ትበቁል ኣላ ኢየሱስ ሕያው እዩ ትበቁላላ ማለቱ ዘይተጸበኻዮ ድንገተኛ ዝኾነ ነገር ክበቁል ከሎ ሓደ ገረብ ከምቲ ዘይንሪኦ ኣብ ውሽጢ ግና ይስራሕ ስለ ዘሎ ሓደ መዓልቲ መውጽኡ ሓደ መዓልቲ ምብቋሉ ኣይተርፎን እሞ ትበቁላላ ኢሉ እግዚአብሔር ክዛረብ ከሎ ክብርና ኣምላኽና ይኹን እምበኣር ጽባሕ ዝበሃል ዝፍክሩ ብዙሓት እዮም ንጽባሕ ዝዛረብ መዓት እዩ ከምዚ ንኤልያስ ደኸም ኢላቶ ዘሩባቤል እዚኣ ኤልዛቤል እንታይ ኢላቶ ንዓኻሲ ጽባሕ እንተ ኸገብረካ ኢላቶ ክሓርደካ ኢላቶ ምሽ ሓቂ ተኸገብረካ ክሓርደካ ኢላቶ እዚ ሰብኣይ እዚ ኸዓ ኣብኣ ኸሎ ክትሓርዶ ምዃና ስለ ዝሓሰበ ኣብ ርእሱ ስለ ዝቐመጦ ገዲፍዋ ሃዲሙ ኸይዱ ማለት እዩ ክብርና ኣምላኽና ይኹን ሓደ መዓልትሲ ኣብ ሱዳን ከለና ሓደ ሰብ ለይቲ ሰዓት ሓደ ቴሌፎን ድውለለይ ቴሌፎን ምስ ደወለለይ ስማዕ እንዶ ንስኻ ዲኻ ጆን ኢልኒ እወ ኣነ ኢለዮ እሞ ኣብዚ ጽርግያ ኾንካ እንዳወፀኻ ንህዝብና ቫይረስ ተእትወሉ ዘለኻ ንስኻ ዲኻ ኢልኒ ኣይ ቫይረስ እኳ ይፈልጦ ኣነስ ብዛዕባ ኢየሱስ እየ ዝዛረብ ኢለዮ በል ጽባሕ ውፅእ ኣብታ ጽርግያ እሞ ኢልኒ ካራ ገይረ እንድሕርዳ ዘይቆሪፀካ ኣይ ኣነን ኢልኒ ሕጅብ ዘለኹም ኩልኹም ናይ ዲያብሎስ ፈኸራ ጥዒምኩም ኣለኹም ምሽ ሓቀይ የእምነካይ መጀመርታ እሞ ጽባሕ ሰኸይትነውሓና ሕጂ ዳ እታ ገዛይ ዘይሕብረካ ኢለዮ ብኣፈይ እኳ እምበር በቲ ልበይ እኮ ክህዳ እንድያ እዚኣ እኮ ተኻኢላ እንድያ በታ ኣፈይ ግን እንታይ ፀገም ኣለዎ ጽባሕሲ ጌና እዩ ተሃዲድ ፍርቂ ሓይሊ ኢሎም ሱዳናውያን ምሽ ሓቀይ ስለዚ ካልእ ትረፍሲ ጽባሕ ካብትብሎም ዘይንገብራ ኢለዮ እታ ልበይ ግና ንጽባሓይታ ክወፅእ ከለኹ ግና እንታይ ገይረ ወፅእ መሲልኩም መንፈሰይ ተረከብ ጽቡቕ ኣሎሲ ኣብታ ጽርግያ ኸይረኸበኒ ኢለ ማለት እዩ ክብርና ኣምላኽና ይኹን ብዛዕባ ጽባሕ ዝፍክር ብዙሕ እዩ ጽባሕ ግና እግዚአብሔር ሓድሽ ነገር ኣለዎ ጽባሕ ግና እግዚአብሔር ክቡር ነገር ኣለዎ እግዚአብሔር ጽባሕ ድንቅ ነገር ኣለዎ ክብርና ኣምላኽና ይኹን ኣምላኽ ኢሉ መንፈስ ሓይልን መንፈስ ፍቕርን መንፈስ ቅጽዓትን እምበር መንፈስ ፍርሃት ከም በሓድሽ ንባርነት እንታይ አይገበረናን ኣይሃበናን መንፈስ ሓይሊ ነቲ ዝመፀና ብድሆታት ክንገጥመሉ ንኽእል እግዚአብሔር ብመንፈሱ ዘዕጠቐና እዩ መንፈስ ፍቕሪ ድማ ንኻልኦት ሰባት ክንድግፎም ንኻልኦት ሰባት ክንረድኦም ንኻልኦት ሰባት ክንሕግዞም ብፍቕሪ እግዚአብሔር ብመንፈሱ ኣባና ዘቐመጦ እዩ እቲ ሰልፍ ኮንትሮል ወይ ድማ ታ ዲሲፕሊን ኢልዋ ዘሎ ድማ ኣእምሮና ግብርና ሓሳብና ኣኪብና ኣምላኽ ብዝበለና መንገዲ ክንመላለስ ንኣምላኽ ብምዕዛዝ ክንመላለስ ዝተዛረቦ ቃል እዩ እምበኣር መንፈስ ኣምላኽ ናይ ከምኡ መንፈስ ክብርን ኢየሱስና ይኹን ስለዚ ብዛዕባ ጽባሕ ኣይንፍራሕ ጽባሕ ሓድሽ ነገር ኣሎ ጽባሕ ድንቅ ነገር ኣሎ መልእኽተይ ክዛዝም ኣብ መወዳእታ ምናልባት ናብዚ ጉባኤ እዚ ንመጀመርታ ጊዜ ዝመጻኹም ኣሕዋት ወይ ድማ ኣሓት ክትህልው ትኽእሉ ኣብቲ ትንቢት ከምዚ ኢሉ ተዛሪቡሎ መገዲ ኣብ በረኻ
وحيز دما ها أمدر بدا كجبريل له مجد أبي أبرخا ها وحيز دما أمدر بدا ها كجبريل كبرنا أملاخنا يخون دزرت زمسل انت خونه أبو مجد كجبريل بلالو برخا زمسل أبو مجد كجبريل شاكاز مثل أبو وحازخ جبريلو تذكروا يا خمش أبكالاي نجس زلوا معرف سلسته توم سلسته نجستات ما يمسمو مدربة داسي شو عتى معلت مزوروس ما يرخبي خات تصبه شو عتى معلت بزعبة ملأت برسنا سلسته قمته شو عتى معلت مزورو جنا ما يتصميهم مثلا يجزي بهير سبد ما ها دايترين يخم يلو معه تذكروا ديهم تبنا نفاس زناب أيترين يخم حكي الزروبازي بعلو انت خوني لهم ما يكمليو إذا ما ها أبكر مجزيابير قليلي مسبلسي بزيت تصبيو من قدي بناي إدوم برخا مالسي ما يتسميهم أب إدوم كرتت زبولو لقواني نيرو أجزيابير قنا كالس لزغونه صباح كمزي خوني كبل زغل حدا بينو أجزيابير السوس لزغونه باتي برخا زبهالسي بو ما ينتعو أجزيابير عمتسيوه كبرنا أملاخنا يخون أما أحواتي كم تعنتو يزبل كون مجمر تاجزي زمت أنا أنت ده أهلنا متصحف قدوس كم زي بلنا قويتا يسوس كزارب كله هياب أملاخن أتي أسين نزبلك زلوا ما يدما من مخانو أنت تفلتس إلوا نتاسم رئيس بيتي نسخ قدان تاي مجبركي ملمن كيون يركي نسود ما ها ما هيوت مهابكي نيرو كابتا أنا زهبو ماي ستزبل خلو نزل عالم زفلفل عين ماي أبوشتو كخوني دا أمبر نزل عالم أيتسمني لغويتا خزارب كله سلازي نسو أب مجدي أبرخا وحيز تما أب مدر بداز قبر أملاخي مو حدا جيزي بقوهي حدا جيزي بحزن حدا جيزي بمرت حدا جيزي بسنت حدا جيزي بمنكرتات حدا جيزي بفرهي حدا جيزي ما بچنكت هيوتنا أبتصام وراس تعطيا يسوع قنا لهم معنتي يسوع عنا الله نسوا من قدي أبرخ خجبر وحيز دم أمدر بدا خجبر يسوع بعلو يسوع عنا الله سلازي لو من يسوع إدنا خنبي جباناي نسوا كزارب كله وحسنته خزارب كله ها أنا أتمنجدن أتحكن أتهوتني لو يتزاربو بزي بعيد ما حدا قا نبأبو زمت يلن يسوع أتأنكو وحسناتيو حدا خبت منجدون أيقونن كم تقولي أمزبلوه يسوع نسو بيني تمنجدي كالع منجدي يلن كالع مدحان يلن نهوتنا لومي نفرهلان تدا أخوينا عنتو يسامحونا يمسكرلنا خمس نبرة يذكرني حدا حونا كورونا مسمتصي الطيفو كورونا مسكونت مصيو قويتا تقبلوا غيزه وسدن نا 4 ورحي صومن صلوتن تبهيلوسي انتي خغبريو شعيو قويتا تقبلوا 4 ورحس يحلفوا وبتناي صومن صلوتن لو من بار حواتي يسوع يصوعكم الله اتمدحاني يعدمنا الله نسو انت دا اسينا نزل عالم عين تصمئنينا نسو انت دا ابلعنا نزل عالم عين تامنينا مو هيوتنا نكريستوس كنهبو ابو طرايو وحسنت زلوا كبرن غويتانا يخون امبار نتناي قدم اي تذكروا يبلنا الله غويتا نتناي طنت دما اي تحسبوا انه حدش ነገር كغبري نتقدم زغبرو እግዚአብሔር እዚ ጥራይ ገይርዎ እንዳበልና دو اي نبل نغعاز نتو نابتخناتو صوعنا زلو غويتا كبرنا املاخنا يخون دوباتنا مصفح يخون الله كبرن يسوسنا يخون كابزلنا يتنسينا نغويتا كبري كنهبوينا